زمن نوطي اب كل نجرنا كنلوط علينا ايه ود حوتي انت حدش نجر الله ديو بعبي حدش عمتكو يحلفنا انت حدش عمت وطع مش بغدا ما حدش عمت نيرو انت خد زرب دلها حدش عمت حلفو ديو حلفوا ابلها بحق انا خزي فلتك لا حدش عمت حلفن حلفوا دينا زبلك زلنا انا خاي حلفن يبلكم على اخو كما يجرون عيت حبي اني ما فليدنا دينا تعبي خي يحلف كيتخون نبي مو جيش حلفني خدني جيش قال خمبر حلفوا ينزلك زلنا انا خاي حلفن يبلكم على اخو عند كبزح نكتع نودق شي كنا نحتتو تبخ زربا نخد نحتتو نخد شكادينا وا زدلني ابصحي جهم ايتربشنونيكم كمي وعيلكم ازغابير مسجن تايدا كتسالموا ديكم مصيكم وا انا ودي كنمساخرينا مطنا زعبا انت اختم مساخرو عندسي حدش عمت كبز حلفه فلطن ودخشي حدش عمت حليفو ديو حدش عمت فرنج دو حليفو مويت نغرنا عندكم كيف لاتنا حليفنا عنده معصون خحكو حكادو حدش عمت كوين بهال كوينو مست زمانو مغيا ينبر وز حسبكم مدب نيرو نمبر زي قير زمان اللوط زحسبنا يا خم تغبار انتي صقمنا دي والحمتي بلبونام بطببن ممللاس طراي زدلي سلاز عنده مغيا طراي زدلي نزحلفنا نركب زغدلنا خنمل وانت دا كما حلفني غير من نمبر انتي ما حلفو تمال انديو كتركب ايكونن اركبكا حلفنا يخا ها علات قطر مقيار زي كونه خا رأس مقيار يزدلي اسكي انتينا خنكير دلنا ابزا عشنا زوزح علم كون ياتون دلا وبا ابزا حتان كم حصا بحر بزي حملا زلو علم وبا انتينا خنقبر دلنا طبن مستوعلن زلوم سبات كنكون سناين اكين فليتنا خنفلت نغزيابير اشيلنا كنغزا نديابلوسك امبينبل عندوخه وين بمباليا سلام بلوني نغزابير اشي بلو نسخا ناباخون كمزيو نديابلوسن ببلو كاباخاتكم كهدميو خمستبهله بطببن مستوعلن كنبر حجن تايدلينا نايغزابير قال ونايغزابير قالو يزدلينا تبارخو قدس داويت انتايلو سالات ازازاتك مستوعل رخبكو سلازي كفو زبله صلا اخيلو كفو طلا يحقو يطلاوا كفو خنصلا لنا زعبي قدا مقد تحيزنا نعمل لاغسو يلهن انا يتمقد هو بزح عينت مقد اندي زلو بزح عينت غودناون كل يخيلي بمنصر بيت كريستيان منقد مالت كن انتي مالتي انا حرا عنده بمنصر بيت كريستيان منقد مالت اندعي انا كمل سيلكاس عندي عتبر نمت عندي عاداتني كود حاو تخافتنا تدرر رد غشي ماشي بعلى خان نقرنا كدرر تدرر ولا تمسح عراي بولو دحان بحصر زبله ما قد مالت امنت مالتي ما قدي نابز دلخاي بوتا يزبصحكا ناي بيت كريستيان ما قد خا امنتي امنتك ناب زابير يزبصحكا امبار بامنتي ونابز غابير زبتح ولك عنده بمتى انا املاحنا كلمه قد عليها حواري باولوس انتايلنا مسلكم احواتي اب هايمانوت انتليكم سي غزا رسكم مرمرو ويلنا انت مالتيو من قدكم امنتكم مرمرو مو ناب زابير تملسو مالتي امنتنا كم تغزابير زحغوسلو دي زلو كم فقال غزابير دينا نملالس زلنا غزا رسنا نفتش مالتي غزا رس خمس مركا انت تقبر مالتيو غزا رس خمس مركا دا ولك
ናብ ኣምላኽካ ትምለስ انت ክትገብር ዋ ኣብ ኩሎ ጉደፎ ዝጎደለካ ትምልእ ሰላም በለኒ ማዕሲና ጎደልና ክንመልእ ሕጂ ኣኸልተፍናን ደውንጊና እምበር ዕንዱ መገዲ ዝተጋገየስ ኣይምለስን ዶ እኮ ኢሉ ስለዚ ገዛ ርእስና ንተዓዘቦ ኣብ ጽኑዕ እምነት ዲና ዘለና ከምቲ ቤተ ክርስቲያናን ሃይማኖትናን ዝብለልና ዲና ንኸይድ ዘለና ገዛ ርእስና ርኢና ንመርምሮ ምስ መርመርና እንታይ ንገብር ናብ እግዚኣብሔር ንምለስ ሰላም በለኒ ወ ንዓይካ ሰላም በሉኒ ጂ ስማዕ እንደወደኻ ሽሓውና ኣቤት ዕንዶ ሓወይ ናብ እግዚኣብሔር ብምንታይ ኢና ክንምለስ ከምቲ ነቢ ኤርምያስ ዝገለጸልና ልብና ናብ እግዚኣብሔር ንመልስ ኢሉ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌለ ማቴዎስ ምዕራፍ 7 ፍቕዲ 13 በታ ቀጣን መገዲ ተመላለሱ እቶም በኣ ዝመላለሱ ውሕዳት እዮም መወዳእታ ግን ህይወት እዩ ኢልዋ እንታይ ኢልዋ ዕረፍቲ ኣለዋ ረህዋ ኣለዋ ሰላም ኣለዋ ኢልዋ መወዳእታ ከ እንታይ ኣለዋ መወዳእታ ከዓ እግዚኣብሔር ኣለዋ ኣሃ ይሄ ዕንዱ እዘን ዝበሃለና ዘለዋ ጽቡቕ ዶ ትረቕመን ኣለኻ ወ ጽቡቕ ገይረ ቆብ የብለና ኣለኹ ግርም እምበኣር ሕጂ ልብኹም ናብ እግዚኣብሔር ምለስዎ ወይና ንበሃል ዘለና ናበይ ኸይዱ ድዩ ልብና ሰብ እኮ ብኽልተ መገዲ እዩ ዝኸይድ ዕንዱ ብምንታይን ሰብ ብእግሩ ይኸይድ እዩ ብልቡ ከዓ ኸይድ እዩ ሕጂ እንታይ ንብል ኣለና ልብና ኣብቲ እግዚኣብሔር ዘለዎ ይሃሉ ወይና ንበሃል ዘለና ሕጂ ሓንቲ ሕቶ ኣላትኒ ወይለ ዕንዱ ሎሚ ሕቶ ኣብስሕካ እሞ ተገማ ኣለዎ ድዩ ዘኢልኩ እንታይ ደኣ ጽቡቕ ትከታተል ኣለኻ ማለት እየ እሞ ክሓትት ዶ ኢነ ደኣ ሕተት ግዲ ሕጂ ናብ እግዚኣብሔር ክንምለስ እንተኾይና እንታይና ክንገብር ዘለና ኣነ ከዓ ኣብታ ሕትኡ ክወስኸላ እየ ደስ ይብለን ንወስኸሉ እስክወስኸሉ ናብ እግዚኣብሔር ከይንምለስ ዝዓግትና ዘሎ እንታይ እዩ ተባረኹ ብጣዕሚ ጽቡቕ ሕቶ እዩ ወላ ናተይ ኣውራናትካ ናቴከ ስቕላ ኢልካያ ዘይወፀኒ ናትካ እውን ጽቡቕቲ ሕቶ እያ ይወዛከ ዘለኹ ወዲ ቐሺ ጆክ ኣይትፈልጥ እንዲኻ ወ ኩሉ ሓቂ ክመስለካ ይብሉን ዶ ወይ ሓቀሉ ዕንዱ ስዓት ኢልና ከምዚ ክንገብረካ ኢና ዋይ ንስኹምሲ ንዓይ ተደርብሽን ኢኹም ዘለኹም ክንደይ ድዩ ዕድሜኹም እወ ናይ ክልቴና ዘመድካ ደኣ ኦቶ ምሸቴ ኳትሮጂቺ ጌርና ኣለና ኖ መዕረምታ ክድሽ ኢና ጌርና ዘለና ክቕፅል ዶ ወዲ ቐሺ ኮረኻ ዲኻ እንታ ኮይነ ኢለ እንድዒ ዝኸረኻ ትመስል እዚኣ ተኾሪ ቀጽል ወዲ ቐሺ معلش حبيبي ኣይበዝሕን ዶ ክልተ ሕቶ እንዲና ሓቲትና ዋይ ብቐጥታ ናብ መልሰይ ክኣቱ የሰዓቡኒ መጀመርያ ልብና ናብ እግዚኣብሔር ክንመልስ እዩ ዘለና እዚኣታ ናተያ ወ ብሓጢኣትካ ምጥዓስ ናብ ልብኻ ምምላስን ምጥዓስን ማለት እዩ እታ ናተካ እስኪ ቀጽል ኣብ ወንጌለ ሉቃስ ምዕራፍ 15 ሓደ ታሪኽ ኣሎ ናይ መን እዩ ናይ ጥፉእ ወዲ ጥፉእ ወዲ ናበይ ተፊኡ እዚ ጥፉእ ወዲ ካብ ቤት ኣቡኡ ይኽብል ኢሉ ዋ ካብ ቤት ኣቦኻ ደኣ ይኽልበል ድዩ ጥፉእ ወዲ ግን ከምኡ ገይሩ ነብኡ ገንዘበይ እጃመይ ጉቦ ይሃበኒ ኣነ ነብሰይ ክኽእል እየ ኢልዎ ኣየ ኣቦኸ ስኽል ሂብዎ ኣቡኡ ሕያዋ እዩ ወደይ ምሳይ ይሕሸካ ኢልዎ ካባይ ተፈሊኻ ካባይ ርሒቕካ ኣይኮነልካኒ ኢልዎ ጥፉ ወዲኸ እንታይ በለ ኖ ኣቦ ኣነ ነብሰይ ይኽእል እየ ከም ደስ ዝበለኒ ክነብር እየ ደስ ዝበለኒ ክገብር እየ እጃመይ ጥራይ ሃበኒ ኢልዎ ሽዑኸ ኣቡኡ ሕያዋ እዩ ኢለኩም እየ ወ በቃ ገንዘቡ መቒሉ እጃም ሂብዎ ሽዑ ኸይዱ ጥፉእ ወዲ ካብ ቤት ኣቡኡ ወፂዩ ደስ ናብ ዝበሎ ከተማ ኸይዱ በቲ ዝነበሮ ገንዘብ በቲ ዝነበሮ ጥሪት ደስ ዝበሎ ገይሩ ከም ድሌቱ ዓቢሉ ገንዘቡ ንኣመናዝርን ዓመፅን ዘይርዎ ሽዑ ገንዘቡ ተወዲኡ ጥራይ ከትብለኒ ዘይውዳእ ነገር የለን ሞተወዲኡ ዓለም ዝሃበትና ኩሉ ውዳእ እዩ እግዚኣብሔር ዝሃበና ግን ኣይውዳእን እዩ ምሳና እዩ ኪኖ መቃብር ዝኸይድ ዓለም ገንዘቡ ወዲኣቶ ዋጥፉእ ወዲ ሕጂና እንታይ እዩ ዝገብሮ ናብ ዓለም ገንዘቡ ዘይርዎ ጥፉእ ወዲ ብዙሓት እኮ ገንዘብና ዘይርናዮ ኢና ከመይ ጥፉእ ወዲ ወ ይህ እንታይ ኮንኩም ተጋጊና እዞም ዓበይቲ እኮ ጌጋ ከተብዝሑ እዋይ እዚኣ ስልክዕ ኣለኻ ከም ናይ ጥፉእ ወዲ ከምቲ ናቱ ገንዘብና ምስ ኣመናዝርን ዓመፅን ዜርና ገንዘብና ተወዲ እዩ ዓለም ጠላምያ ጠሊማትና ጥፉእ ወዲ ከዓ ከምኡ ይጋጢሞ እቶም ምስኡ ዝነበሩ ጠሊሞሞሽ ልክዕ እቶም ምስኡ ዝነበሩ ክርሕቅዎ ጀሚሮም ዓለም ተለካ ጥራይ ምሳኻትሉ ገንዘብ ሓፊሱ ከሎ ዝጎይዎን ዝጎይኦን ዝነበራ ገንዘብ ምስ ወድአ ኩላቶም ካብኡ ተፈልዮም
ገንዘብ ወዲዩ أزيو أتجنيقه وايد أفودي تجاجين ديو تحريقه نبر مليسة ملولا عنده كم يكمل سلو أدفئوه زيروه حاشيشوه وديوه أنا بلكا ما انت قبريو انت قبليعو انت قصتيو سراح كده اللي جميرو شعلا مستجنق مستجنقه سراح كده اللي جميرو ما رخبو ده أبن ده حسن ما رخيبوه مقبخه كم تنسنزمو قبو يخبلع واه انت تبلا لها لا حسن ما مقبك ولع لا حسن ما دو يبلعيو حسن ما كون حسن ما سقع كمان زبلع بس حسن ما تقريبك ولع يقرميو ودخشي تفوق وددا بتعمل ديو حماق رخيبو حماق ورخيبو أين حماقك بالسكي قتل نايسب مقبوكو سيئنوس مس حسماخك على أدب جميرو كما يزبل وردتي رأيو كابيت هبو انديو كوبليلو اندي أو قوبي نيرو لكع سقوبو نيرو أمودات أخي انتي باخيو أمودات ودا طفو ودي نابلبو تملسو واي تمزقن انكو عنا بلبو تملسه واي نابلبو تملسو الكيو انتي جيرو انتي يزقبرو زلخو انتي يزخون زلخو كابيت أبوي كوبليلة نايسب زي كونا ناي انسسا مقبي مقب اللخو انتي يزخون زلخو يلو انتي يزخون زلخو وأخفي نيرو انكو عنا بلبو تملسه زخونا نقر كنقبر كلنا انتينا نقبر زلنا إلنا محسابا قداسيو تفو ودخم يجيرو ناب قزارو ستأميتو تيز قبر زلخو تيز خون زلخو يلو شعو نبلبو تملسو سلام بلني ونابلبو تملس لبيمو سلام بلن عنده نابلبو مستملسه نبو ذكيرو أبو خابرو خلقايخا حياوي نسو طراي كونانجن نابلبو مستملسه ناملاخو ذكيرو بحق إيجاجي يزلخو يلو مخنياتو أبوي حياوايو ها أبيت أبوي بزح ما أدي يزلو أبيت أبوي بزحاتا قلقلتلو دس زبولهم كأي قبرو أنا كنت يزقبر زلخو ناب أبوي كملس هلن يلو انتاي جيرو حسيبو أبو وصنيو كمنا حسن مملا كموحشة ناب أبوي كملس يلو يبلس واي ملس شعون أبوي كم زخب لإلو تاي أبوي أبقد ميخان أبقد ما أملاخن بدي لإيه كم ودو خابكو زي كونس كما قال يخات أمتن نخب لإلو حسيبو طرح ايه تكبران استفو ود انت يزخون دلو نو حسيبو طرح يكونن أتكبيرو نابو مخات جميرو واو مرام نطفو ودي بحكي قبايو قبوي أبوغن كلو غزي بتا زخدا ودو بتا ودو زوص أنا معدوه معسكون يملس يخون يلو أوامبر تقميطو يمعدوان يصبهن يرو أبو أمنيو حدا معالتي ودو خملسو مخانو يفلط نيريو إنهو اتنبوزوح زمنات كابيتو زخبللو ولدو كابرو وحكمة سريوه ما ألاليوه قدن ودن ديو كقرمكم ملكعو كم تنايك قدم كابيتو خوصو خلو زنبر يكونن نيرو انتي دا تدوينو زنبورو قرما تقنطيطو عرقانو خوينو بزي رئسة متأمان إنا ودقه إنا تنسأه ناوبو خمس جمره أبو خا أما عدي رئيوه ودايلو ناقوي خيدو حقف فابيلو وداي مويت كان يركا تسيخا تأفي خان يركا تماليس كايلو وي كم قال أجيب كمش وي نعيش بغاتك ما تندلي حقكم نديكم امو نبعت حقوسكم وصاكم نبريو شعو ودو تفو ودي هجدا رخب ودي بابلو تاريخم وندي سلام بولوني رخب ودو أب قربو تنبركخو إنا نبع أبوي لو أب قدمي خان أب قدم أملاخين بدي لأيمو كم ودخا زي كونس كما قال خات أمتني يلو تابل بوزا حاسبس أتكبيروا أبوخي سلاتني أختكوني خيلوا ودكوي كمي غيرو نودكم كبلا قران تبلو كمحشو نابل بخا مملاس مالت ازيو متعاس مالتي حتيات كام إيمان زغودي لك مملا مالتي لبنا ناي غزابير مبر ناي سيطان يكونن زصف لبي ناب غزابير كملس كخيل الله كم ناي تفودي تفودكو زلو بوتا يطميتو ابي زلو خيلو مسحة ما تنيحو بسب زي كونس
ምግቢ እንታይ ክበልዕ ፀኒሑ ብሓሰማ ክበልዕ ጀሚሩ ኣስማ ኮይኑ ማለት እዩ መወዳእቱ ኸ እዋይ ውርደት ኣታታያ ዝገብር ዘለኹ ኢሉ ቤት ኣቦኻ ዘኪሩ ቤት ኣቦይ ከዓ ሙሉእ እዩ ኣነ ይኮንኩን ኣገልገልቲ ኣቦይ ከይፀግቡለዉ ኢሉ ሽዑ እንታይ ኢሉ ናብ ኣቦይ ክምለስ ኣለኒ ኢሉ ምምላስ ጥራይ ኣይኮነን ጣዓሳ ዘለዎ ምምላስ ይኸማን ልክዕ ሽዑ እንታይ ኢሉ ምስ ተጣዓሰ እስከ ብሓንሳእ ተሊና እስከ ተባረኹ እስከ ሰላም በሉኒ በብሓደ እስክስክስክ ዕንዱ ጀምር ኣብ ቅድሜኻን ኣብ ቅድሚ ኣምላኽን በድለ ክብለ ኢሉ ተባረኽ ሰላም በለኒ ዕንዱ ግርም ሒዝካ ኣለኻ ሒዘ ዶ ወድኻሺ ሒዝካ ወ ብሓቂ ዕንዱ ሓወይ ተሓጒሰ እየ ብሓቂ ወዲ ሓውትኻ በጅምን ሓጎስ ብሓጎስ እዩ ዘሎ ዕንዱ ሰላም በለኒ ሰላም እስኪ ወዲ ሓውቲ ኸመልኣሉን ዕንዱ ከም ሓደ ባረትካ ክጦረኒ ክብሎ ኢሉ ብጣዓሳ ተመሊሱ ኣቦኻ ሕያዋይ ነይሩ ነቲ ዝጠፍአ ወዱ ምስ ተመለሰሉ ከዓ ተሓግሱ ሰላም በለኒ ተሓጊሱ ወይ ካብቲ ሓጓስ ዝተላዕለ ክዳኑ ቀይሩሉ ሕብስቲ ሕረዱሉ ቀለቤት ግበሩሉ ወደይ ጠፊኡ ነይሩ ተረኺቡ ሜቱ ነይሩ ከዓ ተሲኢሉ ዝኸብለለ ልቢ ናብ እግዚኣብሔር ክምለስ ክኽእል ኣለዎ ንብሎ ዘለና እዝዩ ከም ናይ ጠፈ ወዲ ከም ናይ ረኸብ ወዲ ባበሉ ጥፉ ወዲ እኮ ነብሱ ረኺቡ እዩ ዋይ ጨበሉ ናበይ ደሊኻ ዕንዱ ነብሰ ክደሊ ግድን ሎማዕመት ክረኽባ ኣለኒ ወዲ ቐሺ ኣቤት ወዲ ሓውቲ ተው ኣነ እውን ክኸይዳ ኣለኒ ናበይ ደሊኻ ደኣ እስኪ ንገረኒ ኣነ እውን ነፍሰይ ክረኽባን ክዘረርባን ኣለኒ ወ ኩልና ነፍስና ክንረኽባን ናብ እግዚኣብሔር ኣምላኻን ፈጣሪኣን ዋናኣን ክነረክባን ኣለና ወነ ክትከይ ደጎላ ነዚ ክንገብር ናይ እግዚኣብሔር ኣምላኽና ቅዱስ ፍቓዱ ይኹነልና ኣሜን ሕጂ ዘድልየና ካብ እከይ ምርሓቕ ብሰናይ ምምልላስ እዩ ዘድሊ ልክዕ ልብኹም ናባይ መልሱ ይብለና ኣሎ መን እግዚኣብሔር ልክዕ ኣሎ ልብና ክምለስ ኣለዎ ካበይ ካብ ዝኸብለሎ ሰላም በሉኒ እግዚኣብሔር እውን ልቢ ክህልወና ኣለዎ እስኪ ሓንቲ ሕቶ ክሓተኩም ሓራይተተና ሰብ ክዳን ክቕይር ይኽእል ዶ ወዲ ቐሺ እንታይ ሕቶ እዩ ክዳን ዳ ግድን ክቐይር ኣለዎ እምበር እዩ ዕንዱኸ ኣነ ኸማን ክዳን ከይረኩ ኣይመፅ ተባረኹ ጽቡቕ ሒዝኩምን ኣለኹም ሃይማኖት ክትቅይር ከይከኣል ዶ ሃይማኖት ዶ ይቐየሩ ወ ግን እቲ ሰብ ዓሻንተ ኮይኑ ክኸይር ይኽእል እዩ ሰላም በሉኒ ሰብ ክዳን ክቕይር ይኽእል እዩ ሃይማኖት ክቕይር ግን ኣይክእልን እዩ ቃል ኣምላኽ ዝመሃርኹም ኣቦታትኩም ዘክርዎም ከመኢሎም ከም ዝነበሩን ከም ዝተመላለሱን ርኢኹም ከዓ ኣሰር እምነቶም ሰዓቡ ኢና ተባሂልና ጎይታናን መድሃኒናን ኢየሱስ ክርስቶስ ትማልን ሎምን ኣይቅየርን እዩ ጋሻ ብዝኾነ ትምህርቲ ኣይትጋገይና ተባሂልና እወ ክንታለል የብላን ጋሻ ብዝኾነ ትምህርቲ ከይተታለልና ብሃይማኖትና ጽኑዓት ብሰነ ምግባርና ሩማት ክንከውን እግዚአብሔር ጸጉ የብዝሓልና ኣሜን ድብና ናብ እግዚአብሔር ክንመልስ ብእምነትን ብግብርን እግዚአብሔር ኣምላኽና ክነገልግል ናይ ቅድስት ድንግል ወላዲተ ኣምላኽ ኣዴና ጸሎትን ኣመላድነትን ናይ ቅዱሳኑ ረድኤትን ኣይፈለየና ኣሜን ዝመሃረናን ዝገሰጸናን ክርስቶስ ኣምላኽና ክብርን ምስጋናን ይኹኖ ኣሜን ክብርን ምስጋናን ይኹኖ ኣሜን በሉንዑናይ ኩሉ ነገር ብምንታይ ጀምሮ ወይና ተባሂልና ብጸሎት ሰላም በሉኒ ንኺድ በሉ ብጸሎት ክንጅምሮ ኢና ኩሉና Mariam,